ادا نورا، خير ته آهي، اڄ وري ڪهڙيون ڳالهيون پيو ڪرين؟ موتيا پسڻ پيا اٿئي ڇا؟ ادا، توکي ته رڳو مرڻ جي سوچ آ، مان مران ٿورئي ٿو. اڙي چريا، پنهنجي ڳالهه تان ڦريو ٿو وڃين. هاڻي ته تو چيو ته اچ ته روئي موڪلايون. مون سمجهيو ته شايد دنيا ئي ڇڏيو ٿو وڃي. نه ادا، اهڙي ڳالهه ناهي. اڙي پوء پاڻ هرون ڀرون روئي ڇا لاء موڪلايون؟ اهو ان ڪري جو مون کي منهنجي محبوبا طعنو ڏنو ته تون ڪمائين ڪونه ٿو ته پوء مون کي ڪيئن پاليندين، ان ڪري وڃان ٿو ڪراچيء ڪمائڻ. سوچيم ته تون ننڍپڻ جو يار آهين، توکان جدا ٿيندي مون کي ڏک ٿو ٿئي. اڙي ڇا چئي؟ ڪراچي؟ ڇو؟ ايڏو وڏو ڇرڪ ڇو ڀريوئي؟ ادا ڪراچي نه وڃ، اتي وڏي دهشتگردي ٿئي. اتي ماڻهو پهتو ناهي، بم ڌماڪي ۾ موهه ناهي. خبر ئي ڪانه ٿي پئي ته مارڻ وارو ڪير ته مرڻ وارو ڪير. اڙي يار اها ڳالهه ته آهي پر محبوب جي طعنن کان ماڻهو ڇو نه بم ڌماڪي ۾ مري. ادا ٺيڪ آ پوء الله وائي خدا ڪري تنهنجو فوٽو رڳو اخبار ۾ اچي. يار صفا ڪو بي ديدو آهين يارن لاء اهڙيون دعائون ٿو گهرين. ادا نورا ڇا ڪيان توکي ڇڏڻ تي دل ڪانه ٿي چئي ڀلا هلي آ پوء روئي موڪلايون.